بسم اللہ الرحمن الرحیم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون صدق اللہ العظیم. حضرات گرامی, اج دی خاص شب برات دی رات توبہ و مغفرت دی رات ہے. میں صرف تواڈے نال 15 منٹ گفتگو کرنی ہے, اس تو بعد جو تہاڈا شیڈول ہے او دے مطابق تسی اپنے معاملات. اج دی رات رحمت و مغفرت دی رات ہے. پورا سال میں تے تسی اللہ دے حضور عرض کرنے ہاں, اللہ ساڈے تے رحمت کر. اج او کہہ رہا ہے کہ رحمت کروا لو. اج او دی رحمت پکار پکار کے کہہ رہی ہے کوئی میرے کو رحمت منگن والا, بخشش منگن والا, کرم منگن والا, فضل منگن والا. او دی رحمت پکار پکار کے کہہ رہی ہے میرے کو رزق منگن والا, اولاد منگن والا, میرے کو بخشش منگن والا, نجات منگن والا. تو اج دی ساری رات او دی رحمت دا بلاوے ہے. سم یمیتکم سم یحییکم سم الیہ ترجعون, پیدا کرن والا بھی اللہ, زندگیاں دین والا بھی اللہ, تے لوٹ کے جانا کدے والے اللہ والے. سارے بولو کدے والے جانا ہے؟ اللہ دی طرف. انسان آیا بھی وہ ولوں, رہ بھی وہ ولوں رہا ہے, تے جانا بھی وہ والے. اے انسان جدوں آیا اودے ولوں, رہنا اودے ولوں, جانا اودے ول, تے پھر زندگی دے اندر دنیا دی رنگینی تے دنیا دی چاشنی تے دنیا دی محبت تے دنیا دی لگن تے دنیا دا لگاؤ تے دنیا دا پیار تے دنیا دا خلوص تے دنیا دی محبت دے اندر گرفتار آ. اے محبت اج نہیں تے کل, کل نہیں تے پرسوں, پرسوں نہیں تے ترسوں, ترسوں نہیں تے چوتھ. کل نفس ذائقت الموت, آخر قبر دی مٹی تے ایک لب, دو لب, تین لب, ساریاں محبتاں ختم. کسے نال وفا نہیں جے کیتی اس دنیا بے اعتباری, تے نہ کوئی ریا محبوب ایتھے, نہ کسے دی سرداری ایتھے, کسے دے پیر نہیں لگے, سب ٹر گئے نے وارو واری. آزم ایتھے دل نہ لامی, نہیں تے روے گا جاندی واری. ایتھے دل لگا لیا تو پھر دنیا تو جانا بھی روندیاں ہی جاؤ گے. تے جے اپنی زندگی نو خدا دی توحید دی چاشنی نال, رسول اللہ دی محبت نال, قرآن دی محبت دے نال اپنی زندگی گزاری, تے پھر زندگی گزارن دا بھی مزہ آئے گا, قبر چ جان دا بھی مزہ آئے گا, حشر والے دن کھڑیا ہون دا بھی مزہ آئے گا. تو حضرات, حضرت حسن بصری رحمت الرحمان بصرے دی جامعہ مسجد اندر خطاب پہ کردے سن, اور اگے سنن والے کو تواڈے تے میرے طرح دے نہیں سن بندے, اگے سنن والے بھی بڑے مضبوط ایمان والے سن اور بڑی عقیدت دے نال نالے سماعت کر رہے سن. حضرت حسن بصری اللہ دیا شانہ, اللہ دیا قدرت, اللہ دیا کبریائیاں, خدا دی الوہیت دا تذکرہ تے قرآن دی تلاوت کر رہے سن. آکو سارے سبحان اللہ. شب برات دی رات ہے, توبہ تے مغفرت دی رات ہے, او دی رحمت لٹن دی رات ہے. اچھی آکو سبحان اللہ. جڑے بندے تھک گئے ہو, میں تے انہوں نے نہیں آکھیا میرے واسطے بیٹھو, میں تے لسانی ساؤنڈ والے نوں ٹائم بھی دین نوں تیار نہیں سا, کیونکہ میرے کول تے سیالکوٹ اس رات نوں باہر نہیں نکلیا جاندا. انہاں دا بار بار اصرار, بار بار اصرار, بار بار اصرار. میں تے تہاڈی محبت واسطے آیا, صرف تہاڈی زیارت کرن کو واز کرن نہیں آیا. واسطے ادن ہوے گا نا جدن فاطمہ مسجد چ جاواں گے, اوتھے نہ کھڑنا کوئی نہیں, مینوں نہ بلانا کوئی نہیں, تے ایتھے نہ ویسے بلا لیا, چونکہ مغفرت دی رات ہے تے دو چار گھڑیاں گفتگو کرنی ہے. اچھی آکو سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ, جڑا اچھی سبحان اللہ آکھے, اللہ اج او دی زندگی دے تمام پچھلے میرے تے او دے گناہ معاف فرما کے مدینے والے دی زیارت نصیب فرما دے. اے صفتی ہے جنہیں بیان کرنا ہے,
ਤੁਸੀਂ ਦੇਖੋ ਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ। ਕਈ ਬੰਦੇ ਬੜੇ ਬਾਜ਼ਾਰ ਬੈਠੇ ਨੇ ਭਾਈ, ਮੈਂ ਸੱਦਾ ਤਾਂ ਨਹੀਂ ਕੱਲਿਆ ਕਿ ਤੁਸੀਂ ਆ ਕੇ ਜ਼ਰੂਰ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਸੁਣੋ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ, ਉਹ ਮੌਲਵੀ ਪਾਕਿਸਤਾਨ ਚ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਆਵਾਮ ਬੈਠੀ ਰਵੇ ਸਾਡੀ ਤਕਰੀਰ ਸੁਣੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਤਾਂ ਸੱਦਾ ਨਹੀਂ ਨਾ ਕੱਲਿਆ। ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਆਇਆ ਕਿ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੰਨੀ ਕੁ ਅਫਵਾਹਾਂ ਮਲਾਇਕਾ ਗਵਾਹ ਹੋ ਜਾਣ। ਇੱਥੇ ਮੈਂ ਤੇ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਆਏ, ਰੱਬ ਦੇ ਮਲਾਇਕਾ ਦੀ ਜਮਾਤ ਆਈ ਹੈ। ਜਲਸਾ ਮੁੱਕਣਾ, ਮੈਂ ਟੁਰ ਜਾਣਾ, ਤੁਸੀਂ ਟੁਰ ਜਾਣਾ, ਮਲਾਇਕਾ ਇੱਥੇ ਰਹਿਣਾ, ਉਹਨਾਂ ਵੀ ਟੁਰ ਜਾਣਾ। ਅੱਲਾਹ ਕਹਿਣਾ ਕਿੱਥੇ ਗਏ ਸੋ? ਯਾ ਅੱਲਾਹ, ਸਫਰਵਾਲ ਦੀ ਫਲਾਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਗਏ ਸਾਂ, ਉੱਥੇ ਤੇਰੇ ਬੰਦੇ ਬਹਿ ਕੇ ਤੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਪੇ ਕਰਦੇ ਸਨ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ, ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ ਤੇ ਕੀ ਆਉਂਦੇ ਸਨ? ਅੱਲਾਹ ਤੇਰੇ ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਸਨ, ਤੂੰ ਪਾ ਕੇ, ਤੂੰ ਪਾ ਕੇ, ਤੂੰ ਪਾ ਕੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦਾ ਮਾਣਾ ਹੀ ਐਵੇਂ ਨਾ, ਅੱਲਾਹ ਪਾ ਕੇ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ, ਮਲਾਇਕਾ ਉਹ ਨੇਕੋਕਾਰ ਤੇ ਗੁਨਾਹਗਾਰ ਦੋਵੇਂ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਕੇ ਮੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਪੇ ਕਰਦੇ ਸਨ। ਜੀ ਮੌਲਾ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ, ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਸ਼ਕਲਾਂ ਤੋਂ ਵਾਕਫ ਹੋ, ਸ਼ਨਾਸਾਈ ਰੱਖਦੇ ਹੋ। ਜੀ ਮੌਲਾ, ਅਸੀਂ ਇੱਕ ਇੱਕ ਦਾ ਚਿਹਰਾ ਜਾਣਦੇ ਹਾਂ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੀ ਗਵਾਹੀ ਦਿਓਗੇ? ਯਾ ਅੱਲਾਹ, ਅਸੀਂ ਗਵਾਹੀ ਦਿਆਂਗੇ, ਪਰ ਦੇਣੀ ਕੀ ਦੋਵੇਂ? ਫਰਮਾਇਆ, ਗਵਾਹੀ ਤੁਸੀਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਦੇਣੀ ਹੈ। ਜਿਹਨੇ ਜਿਹਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਹਾ, ਜੰਨਤ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਤਾ ਦੇ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦਾ ਮਾਣਾ ਹੀ ਹੈ ਵੀ ਅੱਲਾਹ ਪਾ ਕੇ ਤੇ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਉਹਦੀ ਪਾਕੀ ਬਿਆਨ ਕਰੋ, ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਪਾਕ ਕਰ ਛੱਡੇਗਾ। ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਬਸਰੀ ਸਾਬਕੋ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈ ਬਸਰੇ ਦੀ ਜਾਮੇ ਮਸਜਿਦ ਦੇ ਖਿਤਾਬ ਤੇ ਕਰਦੇ ਨੇ। ਬਹੁਤ ਬੜੇ ਬਲੀਏ ਕਾਮਲ ਹੋਏ ਨੇ, ਮੈਂ ਤੇ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਧੂੜ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ। ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਬਲੀ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ? ਅੱਲਾਹ ਦਾ ਬਲੀ ਕਹਿ ਰਿਹਾ, ਲੋਗੋ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਉਂਦੇ ਰਹੋ, ਅੱਜ ਨਹੀਂ ਤੇ ਕੱਲ ਖੁੱਲੇਗਾ, ਕੱਲ ਨਹੀਂ ਤੇ ਪਰਸੋਂ ਖੁੱਲੇਗਾ, ਪਰਸੋਂ ਨਹੀਂ ਤੇ ਤਰਸੋਂ ਖੁੱਲੇਗਾ, ਤਰਸੋਂ ਨਹੀਂ ਤੇ ਚੌਥ ਖੁੱਲੇਗਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਬਲੀ ਨੇ ਖਿਤਾਬ ਕੀਤਾ, ਖਿਤਾਬ ਕਰਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ। ਇੱਕ ਵਡੇਰੀ ਅੰਮਾ ਗਲੀ ਵਿੱਚ ਖਿਤਾਬ ਪਈ ਸੁਣਦੀ ਸੀ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹਸਨ ਬਸਰੀ ਦਾ ਅੰਮਾ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ, ਅੰਮਾ ਆਂਦੀ ਹੈ, ਹਸਨ ਬਸਰੀ ਅੱਜ ਬੜਾ ਖਿਤਾਬ ਕੀਤਾ, ਅੱਜ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾਉਂਦੇ ਰਹੋ, ਅੱਜ ਨਹੀਂ ਤੇ ਕੱਲ ਖੁੱਲੇਗਾ, ਕੱਲ ਨਹੀਂ ਤੇ ਪਰਸੋਂ ਖੁੱਲੇਗਾ, ਪਰਸੋਂ ਨਹੀਂ ਤੇ ਤਰਸੋਂ ਖੁੱਲੇਗਾ, ਤਰਸੋਂ ਨਹੀਂ ਤੇ ਚੌਥ ਖੁੱਲੇਗਾ। ਅੰਮਾ ਆਂਦੀ ਹੈ, ਇਹ ਹਸਨ ਬਸਰੀ ਇਹ ਤੇ ਦੱਸਦਾ ਜਾ, ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕਦੀ ਬੰਦ ਵੀ ਹੋਇਆ ਹੈ? ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕਦੀ ਬੰਦ ਵੀ ਹੋਇਆ? ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ, ਹਸਨ ਬਸਰੀ ਤੇ ਬੇਹੋਸ਼ੀ ਤਾਰੀ ਹੋ ਗਈ, ਕਸ਼ ਖਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗ ਪਿਆ। ਹਸਨ ਬਸਰੀ ਜਦੋਂ ਹੋਸ਼ ਆਇਆ, ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਰੁਕ ਕਰਕੇ ਆਂਦਾ, ਏ ਮੌਲਾ ਮੈਂ ਤੇ ਸਮਝਣਾ ਸਾਂ ਬਸਰੇ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ, ਮੈਂ ਜਾਣਨਾ ਅੱਜ ਪਤਾ ਲੱਗਾ ਏ ਬਸਰੇ ਦੀਆਂ ਮਾਈਆਂ ਬਸਰੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਜਾਣਦੀਆਂ ਨੇ। ਕਿਆ ਅਸਾਂ ਵੀ ਕਦੀ ਉਹਨੂੰ ਜਾਣਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ? ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੂੰ ਜਾਣਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਦੀ ਕੀਤੀ ਹੋਵੇ? ਔਰਤਾਂ ਨੰਬਰ ਲੈ ਗਈਆਂ, ਜਾਣਨ ਲੱਗ ਪਈਆਂ ਕਿ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕਦੀ ਬੰਦ ਹੀ ਨਹੀਂ ਹੋਏ, ਹਮੇਸ਼ਾ ਖੁੱਲੇ ਰਹਿੰਦੇ। ਐ ਇਨਸਾਨ ਆ, ਫਿਰ ਅੱਜ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲੇ ਨੇ, ਇਸ ਖੁੱਲੇ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਕੋਈ ਖੈਰਾਤ ਮੰਗ ਲੈ, ਉਹ ਅੱਜ ਕਰਮ ਕਰਨ ਤੇ ਆਇਆ। ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਤੇ ਹੋ ਗਿਆ, ਉਹਦੀ ਦੁਨੀਆ ਵੀ ਪਾਰ ਹੋ ਜਾਣੀ ਹੈ, ਉਹਦੀ ਆਖਰਤ ਵੀ ਪਾਰ ਹੋ ਜਾਣੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਬਹਿਲੋਲ ਦਾ ਨਾਮ, ਬਹੁਤ ਬੜੇ ਬਲੀਏ ਕਾਮਲ ਹੋਏ ਨੇ। ਅੱਲਾ ਦਾ ਬਲੀ ਜੋ ਰਸਤੇ ਤੇ ਬੈਠ ਕੇ ਉੱਚੇ ਟਿੱਲੇ ਦੇ, ਅੱਲਾ ਦਾ ਬਲੀ ਬੈਠਿਆ ਹੋਇਆ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ, ਇੱਕ ਫਕੀਰ ਆਇਆ, ਫਕੀਰ ਆ ਕੇ ਆਂਦਾ, ਬਹਿਲੋਲ ਦਾ ਨਾਮ ਇੱਥੇ ਕੀ ਪਿਆ ਕਰਨਾ? ਬਹਿਲੋਲ ਦਾ ਨਾਮ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਸੁਲਾ ਕਰਾਨ ਬੈਠਾ। ਫਕੀਰ ਆਂਦਾ, ਤੇਰੇ ਅੱਗੇ ਭਰਿਆ ਪੰਚਾਇਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਸੁਲਾ ਕਿਹਦੀ ਕਰਾਣੀ ਆ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਬਹਿਲੋਲ ਦਾ ਨਾਮ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਸੁਲਾ ਅੱਲਾਹ
دی تے بندیاں دی کرانی ہے توجہ میرے والا اللہ دی تے بندیاں دی صلح کرانی ہے دنیا والیو دنیا دی صلح میں بھی کرانا دنیا دی صلح تسی بھی کراندے ہو دنیا دی پریا پنچایت دے اندر میں تے تسی بیٹھنے ہاں اسی لوکاں دی صلح کرانے ہاں او لوک لوکاں نال صلح کر دے نے مزہ تے تاں اے جے کوئی میری تواڈی رب دے نال صلح کرا دے وے جدی صلح رب نال ہو جانی ہے او دی دنیا وی آسان ہے او دی آخرت وی آسان ہے اللہ نال صلح کدے نال صلح اچھا بولو کدے نال صلح ایک دفعہ جنے بندے اللہ دے ساری تسی بندے ہو محبت لے کے آئے ہو لیکن ایک دفعہ ٹل لا کے بولو کدے نال صلح کدے نال صلح بیٹھے کھلوتے بندے انج بولو کہ جی میں فاطمہ مسجد مجمع بولتا ہی کدے نال صلح شاباش اللہ نال صلح دنیا والیوں ذرا توجہ جانا اللہ اکبر کبیرہ اس فقیر نے پوچھا پھر گل کتھوں تک پہنچی ہے فقیر نے پوچھا صلح کران بیٹھا اللہ دی تے بندیاں دی گل کتھوں تک پہنچی ہے بہلول دنا آندا ہے او من دے پر بندے نہیں پہ من دے او من دے بندے نہیں من دے او من دے بندے نہیں من دے لفظاں تے غور کرو او من دے بندے نہیں من دے رب فرماں دے سود دا دروازہ بند کر کے آ جاؤ میری رحمت دے دروازے تواڈے واسطے کھلے نے زنا دا دروازہ بند کر کے میری بارگاہ چ جاؤ رحمت دے دروازے تواڈے واسطے کھلے نے مکاری دا دروازہ بند کر کے آ جاؤ میری رحمت دے دروازے تواڈے واسطے کھلے نے ماں باپ نو راضی کر کے میری بارگاہ چ جاؤ رحمت دے دروازے تواڈے واسطے کھلے نے او چوریاں چھٹ کے آ جاؤ رحمت دے دروازے تواڈے واسطے کھلے نے او فرماندا پیا جھوٹ غیبت برائی نو ختم کر کے اج وی آ جاؤ رحمت دے دروازے تواڈے واسطے کھلے نے بہلول دنا آندا ہے او من دے اے نہیں من دے او من دے بندے نہیں پہ من دے ہن بہلول دنا دا جدو وصال ہو گیا پوچھن والا فقیر اس ٹلے تے جا کے بہ گیا مگر ایک فقیر اور آیا انہیں آکھیا بہلول دنا دی جگہ تے بیٹھا ایتھے کی پیا کرنا ہے انہیں آکھیا صلح کران بیٹھا انہیں آکھیا صلح کدی کرانی آ ایتھے بندے کوئی نہیں پریا کوئی نہیں پنچایت کوئی نہیں اللہ اکبر فقیر آندا ہے میں صلح کرانی ہے اللہ دی تے بندیاں دی انہیں آکھیا گل پھر کتوں تک پہنچی ہے اللہ اکبر کبیرہ دنیا والیو فقیر دیاں اکھاں چوں آنسو نکل آئے فقیر آندا ہے ہن بندے من دے نے وہ نہیں مندا ہن بندے مندے نے وہ نہیں مندا او دنیا والیو اج او پیا مندا جے اج گل ہو رے کل دن چڑھ گیا کل گل ہو رے اج او آپ آندا ہے منگو کی چاہیدا جے رحمت چاہیدی جے برکت چاہیدی جے مغفرت چاہیدی ہے رزق چاہیدا ہے جو چاہید ہے عطا کرانگا آج مانگ لو او دے رحمتاں دے دروازے صرف نہیں کھلے او دی رحمت دا بلاوا یاری ہے مانگ لو جو مانگو گے میں آج ہی عطا کر دیا گا مانگ لو او دی رحمت دے دروازے کھلے نہیں لیکن حضرات نمازی نماز پڑھ رہے ہیں
اللہ نو راضی کرن واسطے، زکاتی زکات دے رہا ہے اللہ نو راضی کرن واسطے، سخی سخاوت کر رہا ہے اللہ نو راضی کرن واسطے، حاجی حج کر رہا ہے اللہ نو راضی کرن واسطے، عابد عبادت کر رہا ہے اللہ نو راضی کرن واسطے، قاری قرآن پڑھ رہا ہے اللہ نو راضی کرن واسطے، نعت خوان نعت پڑھ رہا ہے اللہ نو راضی کرن واسطے، خطیب خطابت جوہر دکھا رہا ہے اللہ نو راضی کرن واسطے، مدینے دے تاجدار نے گل مکدی مکائی ہے او دی بارگاہ وچ اگر تسی چاہندے ہو تہاڈے اعمال دی قبولیت ہو جائے، ایک تسی زناکاری سود تو توبہ کر لو اور ماں پیو نو راضی کر لو، او دی رحمت دے دروازے کھلے نے، تہانوں اپنی رحمت دی چادر دی لپیٹ وچ لے لوے گا۔ لیکن اپنے معاشرے دے اندر بھی کدی توجہ کرو، کیا اساں اپنے معاشرے دے اندر اچھا ماحول پیدا کیتا ہے؟ کیا اساں اپنی زندگی دے اندر کسے غریب یتیم مسکین ضرورت مند دا بھی کدی خیال کیتا ہے؟ کیا اساں اپنا مال و متاع ایسے لوکاں تے خرچ کیتا ہے جنہاں دیاں زندگیاں انتہائی شریفانہ مخلصانہ او دی رضا واسطے گزر رہیاں نے؟ کدی انہاں وال وی اسی متوجہ ہوئے ہاں؟ انہاں دین دے طالب علماں وال جڑے مدرسے دے اندر ٹوٹے پھوٹ تے بہ کے قرآن دی تعلیم حاصل کر رہے ہیں، انہاں وال کدی اسی متوجہ ہوئے ہاں؟ اے چھوٹیاں چھوٹیاں باتاں جڑیاں نے او دی رحمت دی لپیٹ وچ لے سکدیاں نے اگر اسی توجہ کران گے۔ حضرات، ڈوبیا سورج واپس نہیں آندا، کل دن چڑھ گیا حالات کچھ ہور ہونے نے، اج تے آپ پہ آندا ہے، منگ لو منگ لو منگ لو، منگن دا ویلا ہے۔ انشاءاللہ تقریر پھر کدھر ہوئے گی، اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔